صوبائی دارالحکومت کوئٹہ ءَ پیر محمد دگ ءَ تیرگواری ءَ چہ مردمے بیران بیتگ۔ بنشون ءِ ردا صوبائی دارالحکومت کوئٹہ ءَ ناشناسیں موٹر سائیکل سواراں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا 55 سالیں مردمے بیران بیتگ، چوشکہ اے ویل ءَ پد ملزم تتکگ ءُ جون سول اسپتال کوئٹہ ءَ برگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ مینا مجید بلوچ ءَ پوائنٹ آف آرڈر ءِ سرا وتی ہیالانی درشانی کنان ءَ گوشتگ، نصیر آباد ڈویژن ایوکا یک یونیورسٹی یے، یونیورسٹی برانچز ءِ اسٹاف کانٹریکٹ ءِ سرا تعینات ءُ اسٹوڈنٹس ءِ ٹرانسپورٹ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت ءُ بس دیگ بہ بیاں۔ کوئٹہ ءِ دمگ رئیسانی روڈ ءَ موٹر سائیکل سوارے تیرگواری کتگ۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری ءِ آسرا مردم بیران بیتگ۔ بیران بیتگیں مردک ءِ پجار گل احمد ءِ نام ءَ چہ بیتگ۔ جون اسپتال ءَ برگ بیتگ۔ ملزمانی شوہاز برجاہ اِنت۔ بیران بوتگیں مردک ءِ کہول ءَ جون سول اسپتال ءِ دیما ایر کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ کوئٹہ شہر ءُ آئی ءِ کش ءُ گورا ٹارگٹ کلنگ ءِ ویلاں گیشی بوان اِنت۔ ہدا جیل روڈ، رئیسانی روڈ، پیر محمد روڈ ءُ ایدگہ جتائیں دمگاں تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ گوستگیں دو ہپتگانی تہا ٹارگٹ کلنگ ءُ تیرگواری ءِ ویلاں گیشی بیتگ۔ شہر ءِ گیشتریں دمگاں پولیس ءُ ایگل اسکواڈ ءِ گشت نہ بوگ ءِ برابر اِنت۔ خیبر پختونخوا ءِ ضلع شمالی وزیرستان ءَ سیکیورٹی فورسز ءَ کاروائی کنان ءَ 12 خارجی ناشرکار جنگ بیتگ۔ چوشکہ دو نیمگی تیرگواری ءَ چہ لانس نائیک محمد ابراہیم شہید۔ I S P R ءِ ردا 5 ءُ 6 فروری ءِ نیامی شپ ءَ سیکیورٹی فورسز ءَ شمالی وزیرستان ءِ ضلع حسن خیل ءِ دمگ ءَ خوارج ءِ موجودگی ءِ چیریں ہال ءِ سرا آپریشن کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ حسن خیل، ضلع شمالی وزیرستان ءَ فتنہ الخوارج ءِ ناشرکاری ءِ ہلاپ سوبمندیں کاروائی ءِ سرا سیکیورٹی فورسز ءِ توسیپ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ آپریشن ءَ 12 خوارج ناشرکار ہلاک کنگ ءِ سرا سیکیورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ مزن وزیر ءَ ناشرکارانی بہادری ءَ چہ مقابلہ کنان ءَ جام شہادت نوش کنوکیں پاک فوج ءِ لانس نائیک محمد ابراہیم ءَ خراج عقیدت پیش کتگ۔ اینکرز ایسوسی ایشن ءَ پیکا ایکٹ ءِ ترمیم اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ پیکا ایکٹ ءِ ترمیم ءِ ہلاپ سینئر اینکر پرسن حامد میر، نسیم زہرا، عدنان حیدر ءُ امیر عباس ءَ درخواست دائر کتگ۔ درخواست صدر اسلام آباد ہائی کورٹ بار ریاست علی آزاد ءُ عمران شفیق ایڈوکیٹ ءِ وسیلہ ءَ جم کنگ بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام موسم ہشک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی گوستگیں 24 کلاک ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 12 ءَ بگر 14 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔